ڊي نيوز ۾ خبرن ۾ اپڊيٽ جو سلسلو جاري آهي، جهڏو کان خبرون شامل ڪيون پيا عبدالغفور ڪولاچي جي رپورٽ مطابق جهڏو جي يو سي آهوري ۾ بلدياتي اليڪشن ۾ پاڪستان پيپلز پارٽي جي طرفان ضلع ڪائونسلر رئيس نادر خان لغاري، چيئرمين رئيس نياز محمد ڪولاچي ۽ وائيس چيئرمين گلزار علي هوت ۽ ٻين طرفان مختلف ڳوٺن جا دورا. جهڏو جي يو سي آهوري ۾ بلدياتي اليڪشن ويجهو ايندي ئي ورڪ شروع، پاڪستان پيپلز پارٽي جي ميمبرن ڳوٺ غلام اڪبر لاشاري، مريد شاهه، منير ولا، محمد صديق لغاري، حاجي منظور لغاري ۽ ٻين ڳوٺن ۾ ورڪ ڪيو، جتي ميڊيا سان ڳالهائيندي نادر خان لغاري چيو ته هوت لاشاري، کوسا، رند، ڪوئلي، جت، لغاري توڙي ٻين ماڻهن اسان کي سٺي موٽ ڏني آهي، اڳي به پي پي کٽيو هيو، هن چڪر به انشاء الله پي پي ڪاميابي ماڻيندي. ورڪ ڪندڙن جي وفد ۾ حاجي سانوڻ هوت، شعيب ميمڻ، غلام اڪبر لاشاري، عبدالغني هوت ۽ ٻيا پڻ گڏ هئا.